الحمد لله رب العالمين، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، واجہ برات و عزیزاں، بازیں برات جست کنگا ایں کہ مختصراً ما یعنی حج و عمرہ طریقہ بیان بکناں، پرچی کہ ہنی بازیں برات روگا آیاں وتی حج و عمرہ ادا کنگا۔ اللہ تعالیٰ نے حج و عمرہ قبول بکا۔ چمو واسطہ ما اے ہرچی مسائل سک باز آں، بلے مختصراً ہما حج یا عمرہ پیسر طریقہ ایں، آئی انشاءاللہ میں آواز تہا بیان کن تاکہ برات ہرچی کہ ہستاں اشیا وتی گوں ببراں، وتی موبائلانی تہا بکننت، پدا ہمودا، بلکہ آ دا حاجیاں نیٹ ہم نبی، بلے پیسرا وتی موبائلانی تہا کناں برنت گوں دا گوش داراں، پدا ہما طریقہ وتی حجا کناں، تاکہ اللہ جل جلالہ آنی حجا، یعنی وتی حجا تاکہ آ وتیگا مکمل ہما ڈولا ادا کت بکناں، ہما ڈولا کہ شرعاً اللہ رب العالمین و اللہ رسول صلی اللہ علیہ وسلم آرا شمارا گوشتگ۔ منی واجہ برات و عزیزاں، چونکہ دا حج مرچاں گیشتر تمتع ایں۔ تمتع یعنی ہمشی کہ پیسرا رو عمرہ کنے، عمرہ خلاص کنے، چہ یہ چہ بعد پدا حج نیت کنے و احرام کنے۔ چمو واسطہ ہمیں طریقہ میں بیان کناں، وگرنہ حج بغیر عمرہ ہوں ہستیں، عمرہ و حج دوئینا ہور کنگے ہوں ہستیں۔ بلے اے حج تمتع گیشتر ہنی ہمیں چیز بیاگا ایں، چمو واسطہ ہمیں طریقہ بیان کناں۔ تو واجہ برات و عزیزاں، چونکہ لہتی چیز ہستاں کہ آ مردماں پدا وقتی کہ احرام شروع کن، آ کنگی نہ، اشاں ہوں انشاءاللہ تعالیٰ بیان کناں۔ اور یہ بیان بیتگاں پیسرا، تاکہ آہاں یہ چیزاں مردم ببچے۔ تو اولی سرا کہ چدا روت میقات انسان، میقات یعنی ہما جاگہ کہ اودا تو وتی عمرہ یا حج نیت چمدا شروع کنے۔ میقات کہ روت ہیں، اودا افضل و بہتر ہمشی پیسرا مثلاً جان بشودی، خوشبو بجان وتی جانا، اور چہ یہ چہ بعد وتی ہمیں گد کہ گورا انت، اے گداں کہ اسے در بکن تو ہما احرام گداں گورا بکن کہ آ دوواں یکی چرکے اور یکی چادری اشان گورا بکن۔ اور کوہنین بی شر نوکین بی شر پرواہ نیستیں۔ جنین آدم احرام آئی لباس ہما عام لباس ہرچی کہ آئی ہستیں آئی گورا بکن۔ بلے شرط ہمشی کہ زیب زینت ء توکا مبیت۔ چی چہ بعد افضل و بہتر ہمشی کہ نماز ء چہ بعد وتی نیت ء عمرہ گا شروع بکن۔ افضل و بہتر ہمشی۔ بلے اگر نماز ٹائم نہ یا نمازی نہ کتے، اے پرواہ نیستے۔ مثلاً اگر فرض نماز ٹائم کم انتظار بکن، تاکہ فرض نماز بی، فرض نماز وقت کند، خلاص کن، چا میقاتا پدا وتی نیت احرام گا یا حج گا گشان عمرہ گا شروع بکن۔ اگر نماز وقت نہ، آ مثلاً جان شودی وضو کن، تو وضو چہ بعد دو رکعت نماز وضو ء، آئی بوانی وضو ء دو رکعت کہ ہستاں، ہمشہ بوانی چاہیے چہ بعد افضل و بہتر ہمشیں کہ وتی احرام ء نیت ء شروع بکن، وتی عمرہ یا کہ حج نیت ء شروع بکن۔ بلے اگر پرچی کہ خاصیں نماز اے احرام ء نیت واسطہ خاصیں نماز نیستیں، البتہ بہتر ہمشیں کہ ہمیں نمازاں چہ بعد بی۔ چاہیے چہ بعد وقتی کہ احرام کت، احرام یعنی نیت شروع کنگ، وتی عمرہ شروع کنگ نیت، یعنی چمدہ چہ منی عمرہ شروع ہے، چمدہ بگشی لبیک عمرتاً، اللہم لبیک عمرتاً یا لبیک عمرتاً، حتی کہ اگر زبان نوشتی دلا صرف گوشی خلاص منی عمرہ چمدہ شروع نہیں، اے آئی نیت ہے۔ اور نیت چہ بعد لبیک اللہم لبیک، لبیک لا شریک لک لبیک، ان الحمد والنعمت لک والملک لا شریک لک، اے ذکرہ سک باز بگوشی۔ پچ نبی صلی اللہ علیہ وسلم چہ وارد ہستیں آثاراں کہ واجہ فرمائنت کہ شرترین حج ہما ہیں کہ آئی توکا مثلاً زیادہ اللہ ذکر بی بی، اور اللہ ذکر زیادہ حکم داتا اللہ رب العالمین قرآن مجید حج دوران خاص۔ اے سجیں راہ ہمیں تلبیہ گوشاں کا۔ اودا روتیں بیت اللہ مکہ کہ رسی طواف واسطہ اولاً کہ ہمشہ طواف واسطہ ضروری چیز ہمشہ کہ طواف آ مردم وضو بی بی۔ بلے اے سجیں راہ اگر بے وضو بی پرواہ نہیں۔ حتی کہ اگر نیت کنگ ٹائم با، مثلاً آئی جان شودگ ٹائم نہ رسے، آئی وضو ٹائم نہ رسے، آئی ہچ ٹائم نہ رسے، حتی کہ جنین آدم مثلاً آ وتی ہما ماہواری تہا ہیں، ناپاکی حالت ہیں، آ وتی نیت میقاتا چہ بکن۔ آئی واسطہ ضروری نہیں کہ آ گوشی من بزاں اگر من جان نہ ششتا یا پاک نہ، منی نیت نہیں، نہ۔ بعضی مردم نیت نہ کن، نہ، نیت ضروری ہیں کہ آئی میقاتا چہ تو بکن۔ اگر میقاتا چہ نیت نہ کو تو گوست میقاتا وتی ارادہ حج عمرہ کہ بعدیں پدا برو چمودا چہ نیتا وتی بکن۔ پرچی ابتدا چمودا بی بایدے تے عبادت۔ اگر روگ نبی تو شت نبیتے گڑا آئی سرا یک دمے یعنی کہتے کہ آئی سرا واجب ہیں کہ آ یک پسے بکشی تو آئیا مکہ ہے توکا ہمودا غریب و مسکیناں حرمیگاں بدنتے۔ خیر، وقتی کہ بیتا اودا رسے طوافا، طواف چہ پیسر آئی وضو کنگ ضروری ہیں کہ وضو بکن۔ طواف چہ کجا شروع بی، چہ کجا خلاص بی؟ بیت چار کونے، یک کونے حجر اسود ہیں، ہمیں حجر اسودا چہ چمدا وتی طوافا شروع بکن۔ حجر اسود دست جنگ بہتریں، افضل تریں۔ چکگ بہتریں، افضل تریں، پرچی کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہنچو کتا۔ اگر دست جنگ ٹیم نہ رسے، اگر چکگ ٹیم نہ رسے، ہمائی نیمگا اشارہ بکن دستا گوں اور اللہ اکبر، بسم اللہ، اللہ اکبر بگوشی۔ بلے اے چیزا درست ہچ کت نکو آئیا، آ حجر اسودا چہ ہنچ شروع کو، آئی چمدا طواف شروع ہیں، یعنی آئی واسطہ اے ضروری نہیں کہ آئی بچکی، اے ضروری نہیں کہ آئی دست بجا۔ خاصتاً ہنی رش، ہنگیں دورا کہ رش سک بازیں، مردم کہ استیں رش ءَ چہ ببچی، وتا ہوں تکلیف مکن اور دگراں ہوں تکلیف مکن۔ ہمے ثواب تریں چہ ای چیزا کہ تو دگر ءَ برو لگت بکن بیت اللہ توکا۔ چمو واسطہ ای افضل تر و مستحباتاں اگر اشاں یلہ کنے اشاں تے پرواہ نیستیں۔ حجر اسودا وتی طواف ءَ چمدت شروع کن، تی اولی طواف چمدت شروع بی، ترا ہمے بیت اللہ ہپت چکر جنگی۔ شرط ضروری چیز ہمشیں دا کہ استیں تو با وضو بہ بے، یعنی ترا وضو بہ بی۔ جنیں آدم کہ آ ناپاک، آ طواف مکن، آ طواف رندا پدا انشاءاللہ اے مسائل کاینت۔ حجر اسودا کہ شروع کو، بیت اللہ چار کونا، پدا دومی کونا، پدا سیمی کونا، پدا چارمی کونا کہتے۔ پیسر کہ حجر اسودا تو کہ شروع کنے، پدا روے، روے، پدا کائے حجر اسودا چہ پیسر ہمے کونا، او ایشی شو رکن یمانی، تو ایشیا ہم دست جنگ سنت و مستحب ہیں۔ بلے ایشی چکگ صحیح نہیں، چکگ صحیح نہیں۔ تو چمو واسطہ بہتر ہمیش کہ دست بجن، بلے اگر ادا ہوں دست جنگ ٹیم نرسے، پرواہ نیستی۔ ہمے ڈولا ہپت چکر آئی کنگی۔ حجر اسودا شروع بی تانکہ آئی ہپتمی حجر اسودا بایدیں ہلاس بی۔ حجر اسودا پیسر ہلاس مکن، پرچے کہ آئی گڑا طواف یکے کم بی۔ آئی حجر اسودا جتکا رسی بگوازینتی، نی وتی آئی طواف بزاں ہلاس ہیں، ہپت چکر جنگی۔ اور ادا اولی طوافا کہ تو رسے، مثلاً تی عمرہ گیں یا طواف قدومیں، تو اولی طوافا مردیں آدم وتی راستیں کوپگا ظاہر بکن۔ اور اولی طوافا اولی سئیں چکراں باید مردم تیز بروتیں، باید مردم گاما وتیگاں تیز بکن، چو تچک ڈولا کمو، بلے ادا ہمے شرط گوما کہ اودا اگاں جاگہ یہ خالی ہیں، اگاں نہ جاگہ رش ہیں، بجائے اشی کہ دگر لگت بکنے، گڑا ای چیزا مکن، پرچی کہ ای گڑا بجائے ثواب پدا گناہ بدل بی۔ تو طواف دورانا گو خشوع، گو خضوع، عاجزی گوما کہ ہستیں آ دعا بکن، اللہ چہ بلوٹی۔ حجر اسود کرا کہ رسی ہم رندا اللہ اکبر بگوشی تو دیما بروتے۔ بلے اگر اللہ اکبر نگوش، پرواہ نیستے۔ لہتے مردم گوشی، ما اللہ اکبر نگوشتا، باریں گوشتا، باریں نگوشتا، نی پدا من رواں لازم حجر اسودا پشتا کہتے، یا کہ وتا وتر داریت۔ نہ، ای چیزاں چہ مردم بچی۔ حجر اسود رسگا چہ پیسر، یعنی تو اولی طواف شروع کو حجر اسودا، بلے اولی چکر دنگا پورا نہ، حجر اسود پیسر رکن یمانی، اے درمیانا ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار، ہمے دعایا گیشتر بلوٹی۔ بلے اگاں اے دعای مثلاً اگاں یکے یاد نہیں یا کہ لوٹت نہ کو، پرواہ نیستیں۔ دگہ ہرچ دعای ہستیں تو لوٹت کنے اودا گوں خشوع خضوع عاجزی بوانے۔ طواف ہر چکرا یک دعای خاصے نیستیں۔ بعضے مردم ہمے کاغذ گونن تو گوشن کہ ہر چکرا باید ما اے دعایا بوانے، نہ، چوشیں خاصیں دعا ہر چکر واسطہ کہ استیں ہر طواف واسطہ نیست۔ چہ یہ چہ بعد، وقتی طواف تی حلی ہپتین، نی ترا مقام ابراہیم کرا روگی، اودا کہ استیں دو رکعت نماز، چو لک کن بوان دراج مکنے، پرچہ کہ نبی صلی اللہ علیہ وسلم لک کتگاں، قل یا ایھا الکافرون، قل ھو اللہ احد، دوئیں رکعتاں واجہ ونتگاں۔ اگر ادا جاگہ ہستیں، اگر ادا جاگہ نیستیں تو بیتا ہر جاگہ وتی ہمیں دوئیں رکعتاں، اشاں کہ ہستیں بوان۔ چہ یہ چہ بعد صفا مروہ روگی۔ صفا مروہ اودا ہپت چکر جنگی۔ اودا اشیں کہ صفا ءَ تی چکر شروع بیت، طواف مروہ ءَ ہلیت۔ یعنی صفا مروہ، صفا شروع ہے، مروہ ءَ ہلاس بی یک طوافے۔ مروہ ءَ چہ بگر تنک صفا ءَ دومگی۔ اے نہیں کہ صفا ءَ شروع کنے روے مروہ ءَ پدا کائے صفا ءَ، نہ، بلکہ ادا طواف ہمشیں کہ صفا، کوہ صفا ءَ شروع کن، چہ اودا شروع بی اور مروہ ءَ تی یک طوافے پورا بیت۔ اچھا، طریقہ اشیں، صفا مروہ، صفا کہ تو شروع کنے، ادا ہوں ہپت طواف مثلاً۔ تو صفا ءِ وقتی کہ نزدیکا رسے، ہمیں آیت بن، ان الصفا والمروۃ من شعائر اللہ، سورہ بقرہ آیت نمبر 158۔ اگر یاد نہیں، اگر یاد نہیں، نہیں، پرواہ نیست، پرواہ نیست۔ صفا ءِ کوہ سرا بروتیں، بلے اگر آ سرا شت نکاں، ہما جاگہ کہ ہما حدود ہنے سعودی نشان کتگاں کہ چمدا مردم باز واپس بیگایاں، یعنی کوہ بنا چے، ہمیں جمپ بنا، یعنی کوہ نہیں، جمپ، ہمیں جمپ بایدیں سرا بروتیں اور دیما قبلہ بکاں، ادا دعا بکاں، تکبیر بگوشی، الحمدللہ بگوشی، لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ الملک ولہ الحمد وهو علی کل شیء قدیر، لا الہ الا اللہ وحدہ انجز وعدہ نصر عبدہ وهزم الاحزاب وحدہ۔ اور پدا ادا دعا بکاں، ہرچی کہ لوٹتگاں۔ بلے ادا اگاں ای چیزے نہ کتاں، صفا بنا چے شروع کت، تو صفا طواف حرج نیستیں، آئی ای چیز ضروری نہ، ای مستحباتاں، ای سنتاں، نبی صلی اللہ علیہ وسلم ہنچو کتا، مردم بایدے بکن۔ بلے اگر آئی ہنی رش ہیں، آئی سرا شت نہ کن، یا کہ ای دعا یاد نہیں، تو وتی زبانا ہر دعائے، ہر چی لوٹت کن، اودا بلوٹتیں و خشوع، خضوع، عاجزی گوما صفا ءِ بنا چہ ہمدا وتی طواف اولیگا شروع بکن۔ پدا روتیں مروایا۔ مروایا کہ اودا روتیں ہمے ڈولا اے درمیانا جاگہ استے بطن الوادی، یعنی ہمے کورے بتا، اے کور ہمے درمیانا ادا تچگ بہ بیت، بایدیں افضل و بہتر ہمشی کہ ادا بتچیت مردم، مردین واسطہ ایں۔ بلے اگر ادا تتک نہ کو، رش زحمہ، پرواہ نیستی۔ ادا نشان داتگا، سبزیں نشان لیٹ برزا، یعنی چہ صفا وقت شروع کنے، ہمیں لیٹ سبزیں کم کے روے، لیٹ سبزیں کہتے ہیں، چمدا شروع کن، تاں کہ دیم ءِ سبزیں لیٹ ءَ ہلاس کن، شہ حرج نیستیں۔ ہمے پیما طواف اولی منزل ءَ کنے شر، دومی منزل ءَ کنے شر، آخری منزل ءَ کنے شر۔ ہمے پیما صفا مروہ اولی ءَ کنے شر، آخری ءَ کنے شر، رندا کنے شر۔ اور ہمے پیما ای ہوں ضروری نہیں کہ مثلاً یکے طواف کو، بلے صفا مروہ مثلاً آئی دزماز آئی تنگ بیت، آ شو وتی دزماز پروشا قضاء حاجت ءَ۔ ضروری نہیں کہ تو فوراً آ وتی یعنی صفا مروہ طوافا بکا، بلکہ اگاں دم مرتا، اگاں ہنچی حالتے آتکے، پرواہ نیستیں، آرام کن، اگاں بنند، صحبہ کو بہ بیگاہ، یعنی رندترا وتی صفا مروہ بکا۔ یعنی ضروری نہیں کہ ہور ببند دوئیں۔ اور اے ہوں ضروری نہیں کہ اودا تو وضو ترا ببی۔ اگر بے وضو بتے ہم تو صفا مروہ طواف بے وضو ہم صحیح ہے۔ افضل بہتر ہمشی کہ مردم بایدیں پاک و صاف بی، بایدیں ہما طریقہ ادا بکن نبی صلی اللہ علیہ وسلم ہما ڈولا کہ عمرہ کتا۔ وقتے کہ اے گپ یاد کنے کہ صفا ءَ وقتے کہ تو شروع کنے، مروہ تک یکے، مروہ پدا کائے صفا ءَ دو، یعنی صفا ءَ تے شروع بی، تے ہپتمی چکر مروہ بایدیں بہلیت۔ مروہ بایدیں بہ کوہ مروہ، جمپ مروہ، اودا بہلی۔ وقتے کہ اودا تو ہلاس کو، نی پدا تو تئی عمرہ اے طواف چمدا ہلاس ہے۔ نی پدا وتی سرا وتی گا بتراش یا کہ بچنے، بلے اگر مثلاً ہنی حج دور پدا دوم حج ہستے، چمو ہستا ہنی بہتر ہمشیں کہ عمرہ توکا گڑا مردم سرا وتی گا بچین۔ اور سرا پورا بچین، نہ کہ یک حصہ لہتی میت زیرے چنتے نا، سرا پورا انگا وتی گا بچین۔ اللہ واسطہ و اللہ دیم عاجزی بکنت اور اتباع سنت نبی صلی اللہ علیہ وسلم ہمیں ڈولا۔ جنیں آدم لنککے برابر ءَ، بوگے برابر ءَ، آ وتی میدا کہ استے بچنا۔ پرچہ کہ اے ٹائما صحابہ کرام وقتے کہ عمرہ رستاں، یعنی 4 ذوالحجہ وقتے کہ ادا رستاں، تو نبی صلی اللہ علیہ وسلم آ حکم دا کہ ادا اے ٹائما بچنتے، پرچہ دیما حج۔ اگاں حج نہ بیت، ہشکیں عمرہ ءَ، گڑا افضل بہتر ہمشی کہ ادا مردم بسائیت۔ ای تئی کہ استے عمرہ طریقہ ہیں۔ چمدا تے عمرہ تے پورا ہیں، نی تو وتی احرام گداں کہ استے در بکاں اور پدا وتی عام ہما گد ہرچی کہ استاں گورا بکاں۔ ادا نی تو پدا ترا اجازت ہیں کہ ہما چیز کہ احرام توکا آ ممنوع بتگاں، آ جائز نہ بتگاں، تو آ چیزانی ترا اجازت ہیں۔ احرام حالت کہ مردم بندی کجا چیز ممنوع ہیں، ای چیزاں چہ مردم باید بچی۔ اولاً میداں وتیگاں سات نہ کن۔ وتی جسم کجا میدے آئیا کہ ہستیں سات نہ کن، وتی سرے یا کہ بروتاں یا کہ بگل مگلانیگا ہچ۔ پچ احرام چہ بعد نیت کہ کو نی ترا اے ہچ کنگی نہ۔ دومی ہمشیں کہ ناخنانی چنگ اے ہوں کہ ہستیں جائز نہیں۔ اور سیمی ہمشیں کہ سرا ہچ چیز مبی، سر در بے بایدیں۔ نہ پاگے، نہ گترے، نہ گالے، نہ کہ کلاہے، ہچ مبی، بایدیں سر درا بی مردیں آدمے۔ چارمی چیز ہمشیں کہ ہمیں گد کہ استاں اے احرام وقت شروع کنے لازم اے گدا در بکن۔ اے گداں وتیگا در بکن۔ اے گداں ترا گورا کنگی نہ تاکہ تئی عمرہ ہلاس نہ۔ ہما احرام گد گورا کنگی۔ اے اشتوکا شلوار، قمیص، گنج پراک، کوٹ، ہرچی کہ است ہما انسان ءِ ہما قد مطابقہ کہ ہم پشک مطابقہ یا شلوار مطابقہ اڈ بتگاں، اے جائز نہ، اے جائز نہ۔ مرچہ احرام لہتیا ہنچیں طریقہ کتگاں کہ ہما شلوار مطابقہ ہیں پورا۔ تو ای چیزاں چہ مردم بچی۔ ہما چرک ڈولا لباسے کہ است آئیا آ پادا بکاں۔ اے نہیں کہ چن ڈولا ندوتکگاں، بلے ہنچو اڈ کتگاں کمپنیاں کہ ہما شلوار مطابقاں، گڑا ای چیزاں چہ مردم بچی، پرچی ہما شلوار معنی کاینت۔ خوشبو جت نہ کن، خوشبو چہ بچی، وتی جانا ہم جت نہ کن، وتی گدا ہم جت نہ کن۔ ہمے پیما شکار کت نہ کن احرام ٹیمبا، عمرہ ٹیمبا، احرام کے احرام موقع، اے ٹیمبا شکار کنگ ہم جائز نہیں۔ شکار ہما شکار کہ آ کوہی کہ استیں اصل شکاراں کننت، مثلاً کرگوشکیں یا کہ سیدیں، آسکیں وغیرہ ہرچی کہ استاں، تو اے چیز جائز نہ، مدگیں حتی کہ اے ہوں صحیح نہیں۔ اور ہمے پیما احرام حالتا نکاح کت نہ کن۔ اے نہیں کہ یکے ہمودا گوشی سعودی من رواں ہمودا احرام ہوں بستگے و یک پارگی نکاح ہوں کنا، یکے ہمودا پیسرا انگا شور مشورہ کتن نکاح نہ۔ احرام حالتا نکاح کہ استیں جائز نہیں، نہ مردین ہے اور نہ کہ جنین ہے۔ ہمے پیما وپت واب جنین آدم گوما ہستیں حرام ایں اور جائز نہیں۔ اور اشیا چہ بازیں چیز پدا انسان سرا کیت۔ ہر کسا کہ احرام حالتا وپت واب کو، جنین آدم گوما جماع کو، آ یعنی حج دورانا، بلے حج آخریا دہما کہ رسی، ایشن تحلل اول یا دومی ایشن تحلل ثانی۔ اے ٹیما کہ ہستے حج تحلل اول اچ پیسر اگاں آئی وپت واب کو، آئی حج ہم پرشیت، آئی واسطہ لازم کہ توبہ بکن، بلاہیں گناہے، اور پدا وتی حج ہمشیا پورا ہم بکن، اور پدا آئی سرا قضا ہوں واجبیں، پدا آئی سرا ہشترے کشگ ہوں ضروری ہیں کہ آ بکشتی۔ اے اگر انسان حج دورانا تحلل اولا چہ پیسر لوگی گوما وپت واب کو، چہ مستہ اے چیز جائز نہ، اے چیزاں چہ مردم بچی۔ انشاءاللہ دیما حج طریقہ پدا بیان بی۔ واللہ اعلم، صلی اللہ علی نبینا محمد۔